وفي أموالهم حق معلوم للسائل والمحروم. وقال النبي صلى الله عليه وسلم: إن الصدقة لتطفئ غضب الرب وتدفع ميتة السوء. صدق الله وصدق النبي الأمي الهاشمي الكريم. درود شریف بوانت۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ منی محترمیں، قابل صد احترامیں جمعہ گوشداروکیں عزیز و برات و واجہاں، مروچی 9 رمضان المبارک 1447 ہجری، 27 فروری 2026 عیسوی، ما اور شما جمعہ نماز ءَ چہ پیسر مختصریں وقت ءِ واسطہ قرآن و حدیث ءِ درس ءِ توکا شامل انے۔ دعا بکنے اللہ رب العالمین میگ و شمے حاضری ءَ را وتی بارگاہ ءَ قبول و منظور بفرمائینی۔ منی محترمیں دوستاں، رمضان المبارک ءِ ماہ وہدے کہ کیتیں، اللہ تبارک و تعالی ہما مسلماناناں کہ مال داتا، سہر داتا، نغرہ داتا، زر و کلدار داتا، آ مسلمان اللہ ءِ رضا ءِ خاطرا وتی مال ءِ زکات ءَ کشاں۔ ہمے وڑا رمضان المبارک ءِ ماہ ءِ توکا مسلمان اللہ ءِ رضا ءِ خاطرا صدقہ و خیرات کناں۔ تو مرچیگیں جمعہ ءِ مختصریں وقت ءِ توکا من شمئے دیما ہمے حوالہ ءَ چیزے واز و نصیحت کناں۔ اللہ رب العالمین منا اور شمارا گوں دل ءِ گوشاں گوشدارگ ءِ توفیق عطا بفرمائینی۔ اللہ رب العالمین اشکنگا چہ بعد عمل کنگ ءِ توفیق عطا بفرمائینی۔ اللہ ءِ نبی ءَ ہم زکات ءِ دیوک ءِ فضیلت ءَ را بیان کتا اور زکات ءِ نہ دیوک ءِ نقصان و خسارہ ءَ را دنیا و آخرت ءِ حوالہ ءَ بیان فرمائیتا۔ نو بیا اولی سرا ما اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ حدیث ءَ چہ صدقہ و خیرات ءِ، زکات ءِ دیگ ءِ فضیلت ءَ را آئی ءِ بیان کنگ ءِ ابتدا کناں کہ اللہ ءِ نبی ءَ چونیں وشیں اندازے ءَ صحابہ کراماناں زکات ءِ دیگ، صدقہ و خیرات کنگ ءِ بارہ ءَ واجہ وت سمجھارینتا اور باز وشیں اندازے ءَ اللہ ءِ نبی ءَ سمجھارینتا۔ جناب حضرت انس رضی اللہ تعالی عنہ فرمائنی، اللہ ءِ نبی ءَ فرمائیں، لما خلق الله الأرض فجعلت تميد۔ اللہ رب العالمین ءَ وہدے کہ زمین ءَ را بنائینت، زمین ءَ را پیدا فرمائینت، اے زمین آپ ءِ سرا رب العالمین ءَ بنائینت، سرگا لگے۔ انچو کہ جو ءِ آپے بہ بی، ٹانکی ءِ آپے بہ بی، تو آئی ءِ سرا خالی ایں منجلے سبکیں ایر بکن، یا کہ ٹانکی ءِ آپ ءِ سرا پیتلے ایر بکن، آ چو سرگا لگی۔ اگر ہمے منجلا را تو وزنداریں چیزے مان بکنے، ایر بکنے، گڑا آ نہ سری۔ من محترمیں دوستاں، اللہ پاک ءَ وہدے کہ زمین ءَ را بنائینت، زمین آپ ءِ سرا اللہ پاک ءَ بنائینت، چونیں بلائیں قدرتے۔ آپ ءِ سرا چیزے بنائینگ سک گرانیں، بلے اللہ پاکا پوریں زمین چیئے سرا قائم کتا بھئی؟ آپ ءِ سرا۔ نوں اے سرگا لگے۔ نوں فرشتہ اے نظارہ چارگا ہاں۔ پدا اللہ رب العالمین، خلق اللہ الجبال، اللہ پاک کوہانا پیدا فرمائیں، کوہارا زمین کنارا ایر کو، زمین ارد و گردا ایر کو، فاستقرت، زمین سرگ وتی جاگہ بند بو۔ وہدے کہ کوہ ایر کت نا، زمین وتی جاگہ اوشتات، ہچ وڑ نہ سرے۔ اللہ ءِ نبی فرمائنت، فعجبت الملائکہ، نوں فرشتہاں تعجب کو کہ اے بلائیں زمین، بھئی زمین مستریں یا کہ کوہ مستراں؟ اے بلائیں زمین ءِ سرا اللہ پاکا وزن داریں وہدے کہ کوہانا ایر کو، نوں زمین وتی جاگہ اوشتات، فرشتہ حیران بوتا۔ زمین ءَ چہ طاقتوریں چیز چی بو بھئی؟ کوہ۔ فرشتہ حیران بوتا۔ فرشتہ اللہ رب العالمین ءِ کرا عرض کو، یا رب، اے الہ العالمین، هل من خلقك اشد من الجبال؟ آیا تئی مخلوق ءِ توکا اے وڑیں مخلوق یا اے وڑیں چیزے ءَ کہ تو اے رب العالمین آیا را پیداک بکنے، آ چہ کوہاں چہ زیادہ طاقتور تر بہ بی؟ اللہ رب العالمین فرمائیت، ہاں، کوہاں چہ طاقتوریں چیز۔ رب العالمین فرمائیت، الحدید، آ آسن۔ گڑا آسن آرا رب العالمین پیدا کو۔ فرشتہ ہما آسن آرا چارے کہ اللہ پاک آسن توکا اے طاقت آرا مان کتا کہ اے آسن کوہانا پروشگائیں، میتل ذریعہ کوہانا پروشگ بوگائیں، سنگانا پروشگ بوگائیں۔ فرشتہ دوبارہ عرض کو، اے الہ العالمین، هل من خلقك اشد من الحدید؟ آیا تئی مخلوق توکا اے وڑیں چیزے بیا کہ آ آسنا چی بھی زیادہ طاقتور تر بہ بی؟ اللہ فرمائیت، ہاں، آسنا چی بھی زیادہ طاقتوریں چیز منی کرا استیں۔ پدا اللہ رب العالمین آسن مقابلہ آسارا پیدا کو۔ کیارا پیدا کو بھئی؟ آس پیدا کو اللہ پاکا۔ نوں آسارا ما گنداں کہ آس، وہدے کہ آسن، آسے توکا روتیں، آسے سوچگے وجہ چی ہمیں آسن آپ بیتیں۔ ہمیں آسنے کدی بچارے گاڈر بنگائیں، کدی ٹیئر بنگائیں، کدی چی بنگائیں، کدی چی بنگائیں۔ اے درو اللہ پاک ءِ کمال آسے توکا مان کتا۔ وہدے کہ اللہ پاک آسارا پیدا فرمائیں، نوں فرشتہ آسے طاقتارا چارے، آسنارا آپ کنگائیں۔ فرشتہ دوبارہ جست کو، اے الہ العالمین، هل من خلقك اشد من النار؟ آیا تئی آسا چی بھی زیادہ طاقتور تریں مخلوقے یا؟ رب العالمین فرمائیت، نعم الماء، جی ہاں، من رب العالمین آسا چی زیادہ طاقتوریں چیز آپارا بنائینتا۔ آپ آسارا توسیتیں، جاگہ آس لگی، آئی چے ذریعہ توساں بھئی؟ آپ ذریعہ توسنتیں، آپ آسارا ختم کا۔ یعنی آسے مقابلہ اللہ آپارا پیدا کو۔ انو اچانک منی ذہنا یک گپے پیداک بو، پدا اے بلے ختم بی، پدا شمارا گپ گوشی۔ پدا فرشتہ اللہ رب العالمین کرا عرض کو، اے الہ العالمین، آیا تو آپا چی بھی زیادہ طاقتور تریں مخلوقے پیدا فرمائینتا؟ اللہ فرمائینتا، ما آپا چی زیادہ طاقتور تریں چیز ریح، گواتارا بنائینتا۔ اے نہیں، اے دریائے توکا اے کہ مید نا، اے ملاحاں لانچارا کہ تاچنتیں، کسے ماہیگے واسطہ رو، کدی کاروبارے واسطہ رو، کدی جوستنا گد و پچانا جاگہے برنتیں۔ نوں اے ملاح کہ اے لانچارا کہ تاچگا ہاں، نوں جاگہے تیزیں گواتے کہ کیتی، گڑا گوات آپارا چول دیگا نیلی۔ وہدے کہ چولا نیلیتی، نوں آپ کہ وتی جاگہ ساکن بہ بی، گڑا اے لانچ بھی دیما شت نہ کاں۔ نوں آپ، ہما گوات چونکا گوات آپا را داریت، آپ رخا را داری، آپ رخا را کہ داری نو آپ پشتا زور جان۔ نو اے مشین والا، اے جہاز والا، اے آپی جہاز والا، لانچ والا، ہمینچو چاہے وتی مشینریا تیز بکن، آ دیما لانچا را برت نہ کن۔ پرچا؟ پرچا کہ آپ رخ کوا روگا ایں بھئی؟ پشتا بیگ جنگا ایں، پشتا روگا ایں۔ آپ جند کہ پشتا روگا ایں، آ چون دیما روت ایں؟ شمارا بنی اسرائیل قصہ یاد ایں؟ میدان تیہ، میدان تیہ، وہدے کہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ہما قوم کے ہمراہ نا، آں کہ نافرمانی کو، اور مستریں نافرمانی چیا کہ اللہ رب العالمین فرمائنت کہ اے موسیٰ، وتی قوما را بزور، برو قوم عمالقہ گما جنگ بکن، ملک شام شمئیگیں۔ ملک شام، ملک فلسطین شمئیگیں، تئی آبا و اجدادیگیں، بروئے آنی گما جنگ بکنے، آ چونکہ کافراں، آنا علاقہ چی در بکنے۔ گڑا حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام قوم وا چمچاروک یا نا، گڑا آہاں گو کہ اے موسیٰ، فاذهب انت وربک، ما جنگ کت نہ کناں، آ بلائیں طاقتوراں۔ پرچا؟ آہاں ظاہرا چارے، آہاں اللہ طاقت را نہ چارے۔ بی غزوہ بدر توکا اللہ نبی صلی اللہ علیہ وسلم سنگت و ساتھی چنچک اتاں؟ 313۔ اور مقابلہ مردم چنچک اتاں؟ 1000 آ چی برز اتاں۔ نو 300 کجا کپتا و 1000 کوا کپتا؟ ڈبل نہ، ٹرپل آ۔ ہاں؟ بلے اللہ نبی صلی اللہ علیہ وسلم اور اللہ نبی صحابہ کرام اللہ طاقت سرا، اللہ نصرت سرا، اللہ مدد سرا بھروسہ استا۔ درتکاں اللہ پاکا 300 مردم دیما 1000 مردمانا شکست دات و تاچین۔ اے کئی مدد تا بھئی؟ اللہ گا۔ نو حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام قوم مردماں اللہ سرا بھروسہ نہ کو۔ گوشتی، فاذهب انت وربک، اے موسیٰ تو برو اور تئی رب برو، فقاتلا، بروئے جنگ بکنے قوم عمالقہ گما، ما ہمیدا نشتگاں۔ ہاں؟ انا ہاہنا قاعدون، ہم یہاں بیٹھے ہوئے ہیں، آپ لوگ جاؤ۔ چی شما بروئے جنگ بکنے، ما ہمیدا نشتگاں۔ یعنی ما صرف نظارہ چاراں۔ ہاں؟ کدی نہ اے وڑ بیتیں گوشی کہ بل اتکا نا، بل اتکا، اے گوشی آ بداں، آ گوشی آ بداں۔ نو یکی چی گوشی؟ گوشی من نہ دئیں، آ کہ دیاں آہاں لین بی منا بی بیگوں۔ ہاں، چوشی نہ گوشی ناراض مہ بلے۔ ہمیں وڑا آپ ٹیم بی 300 کلدار کی واٹر سپلائی والا۔ گوشی من نہ دئیں، آ کہ تو دیا منا آپ ہمیدا چی گوزی نا۔ آپ ہمیدا چی گوزگیں، آ کہ بی منا آٹومیٹک آپ بیتیں۔ لہذا آہاں بھی انچو گو، اے انوگیں سوچ نہیں، گوشی آئی را لین بی منا بی۔ اے موسیٰ علیہ السلام قوم سوچیں۔ اور اے حرابیں سوچے چنانچہ۔ ہاں، حرابیں سوچے۔ گوشتی تو برو اور تئی رب برو جنگ بکن۔ ما ہمیدا نشتگاں۔ چیا؟ مطلب حضرت موسیٰ کہ تنہا بھی بروتی نا، اللہ پاک قوم را شکست داں۔ شکست داں نہ داں بھائی؟ اللہ طاقت سک باز ہیں۔ حضرت موسیٰ تنہا بھی بوشتیں، اللہ پاکا آ قوما را چی داتگا بھائی؟ شکست داتگا۔ بلے ایشاں چی گو؟ وہدے کہ آہاں کہ شکست بی، زمین کہ حضرت موسیٰ بی، پدا ما کئی آں؟ ما حضرت موسیٰ قوما، زمین ویسے بھی میگیں۔ ہاں؟ آ یکے آپ بی منا بی، آ یر لین بی منا بی، اے ہما وقت سوچی اور غلطیں سوچی۔ اچھا، اے گپ چہ ادا چی درات؟ من گو کہ دریائے آپ، اے طاقت اللہ پاک کیا مان کتا؟ اے دریائے آپ توکا مان کتا، لانچ روگائیں۔ کسانیں سنگی بزور، کسانیں گونڈکیں سنگی، انچکینے۔ آپ توکا ایر کن ڈائریکٹ جہلا رو۔ بلے اللہ قدرتا بچار، بلائیں لانچ، چنچو منے سامان مان، ہمیں آپ سرائیں، اللہ اسے نبکینگائیں۔ پرچا؟ اے ٹیم اللہ پاکا اے آپ طاقتا را در کتا، آئی توکا اے صلاحیت را در کتا کہ اے دارا نبکینے۔ ہاں، اے معاش ذریعہ اللہ پاکا بنائیں تا۔ اچھا، پدا اللہ پاکا گواتا را کہ پیدا کو۔ نو اے آپ دیما کہ گوات، گوات آپ مقابلہ آت، گڑا اللہ پاکا آپ طاقتا را کشے، گواتا را طاقت دا۔ گواتا را کہ طاقت دا، گوات نو آپ دیما کہ آپ نو دیما شت نہ کن۔ دیما کہ شت نہ کن، پشتا بیگ جان۔ نو لانچ والا ہمینچو زور بجان، دیما شت نہ کن۔ ادا بلائیں گپے در کیتے۔ ہر چیزا را طاقت کیا داتا بھئی؟ اللہ داتا۔ بچہ زمین وتی طاقتے، زمین نا، زمین وتی طاقتے۔ اچھا، زمین طاقت دیما اللہ پاک کوہ را پیدا کنا۔ اللہ پاک گوشگ لوٹے، اے زمین، اے طاقت تئی نہیں، من ترا داتا۔ بچار، کوہ تئی سرا ایر بو، تو نہ سرگائے۔ اچھا، کوہ ہمیں سمجھے کہ من بلائیں طاقتورے ہوں نا۔ اللہ پاکا آسنا را پیدا کو، کوہ را گوشتی، اے کوہ، طاقت تئی کرا نہیں، طاقت خدائے کرا ہیں۔ بچار من تئی مقابلہ آسنا را پیدا کو تو پروشگائے۔ ہم وڑے ہم وڑ نہیں۔ ہاں۔ اچھا، آسنا گو بلکہ من بلائیں طاقتورے ہوں۔ اللہ گو اناں تو طاقتور نہ ئے، من رب طاقتور ہوں۔ تئی مقابلہ ما آسا را پیدا کو تو آپ بوگا ئے۔ اچھا، آسا گو من طاقتور ہوں۔ اور اللہ گو تو طاقتور تر نہ ئے، من تئی مقابلہ پیدا کنگا ہوں آپا، آپ چہ ترا چی طاقتور تر ئے۔ اے درست کمزور بوتا، عاجز بوتا، سرے جہل کو۔ ہمے وڑا یہاں تک کہ آسا آپے دیما اور آپا گواتے دیما وتی سرا را جکارینت کہ ما ہچ نہ، درستیں طاقت کئی ایں بھئی؟ زورے گواں بگوشے، کئی ایں طاقت؟ اللہ ئیگیں۔ طاقت کہ خدا ئے بو، درستیں چیزاں چہ کائنات مستریں طاقت اللہ کیا دا آخریا؟ گواتارا۔ فرشتاں اللہ رب العالمین دیما عرض کو، یا رب هل من خلقك اشد من الريح؟ اے الہ العالمین، آیا تو گواتا چی بھی زیادہ طاقتوریں چیزی دنیا توکا پیدا کتا؟ رب العالمین فرمائیت، ہاں، ابن آدم یتصدق بیمینہ یخفیہا عن شمالہ، وہدے کہ ابن آدم وتی راستیں دستا صدقہ بداں، راستیں دستے گوما زکات بداں، صدقہ و خیرات بکاں، ہمے وڑ وتی زکات ءَ را ادا بکاں، ہمے وڑ وتی صدقہ و خیرات ءَ را ادا بکاں کہ چپیں دست ءَ را معلوم مبی، دل ءِ توکا بے، ما اللہ ءِ رضا ءِ خاطرا زکات دیگا اوں، اللہ ءِ رضا ءِ خاطرا صدقہ و خیرات کنگا اوں۔ من رب العالمین اے صدقہ ءَ را ہمینچو زیادہ طاقتور تر کناں کہ اے صدقہ ءِ طاقت آپ بھی آئی ءِ دیما مقابلہ کت نہ کاں، گوات بھی آئی ءِ دیما مقابلہ کت نہ کاں، آس بھی آئی ءِ دیما مقابلہ کت نہ کاں، کوہ و آسن بھی آ صدقہ و خیرات ءِ مقابلہ کت نہ کناں۔ اللہ پاکا ابن آدم ءِ اے صدقہ ءَ را تمامیں چیزاں چی زیادہ طاقتور تر بنائینتا۔ پرچا؟ انچو کہ من گوشگا اتوں، مستریں طاقت اللہ ئیگیں۔ مستریں طاقت کئی بھئی؟ اللہ ئیگیں۔ یاد بکاں، اے دنیا ءِ توکا عذاب کہاں، مصیبت کہاں، پریشانی کہاں، تنگ دستی کہاں، بیماری کہاں، لوگانی توکے ناچاکی کہاں، یقین بکاں، اے درو اللہ ءِ ناراضگی آں۔ ہاں، اللہ زمین ءِ سرا نہ، ترا نگوشی من ناراض اوں۔ اللہ پیش داری۔ اللہ، ہاں، یک پتے نا چکے گوں من ناراض بی، سک ناراض بی، ڈائریکٹ اخبار ءَ داں کہ اے منی نیمگا چی ختم ایں، اے منی چک نہ ایں، منی زمین ءِ توکا، جائیداد ءِ توکا، اشارا بہر نہ ایں۔ بلے اللہ اکبر، او کانے پشت والا، ہاں، من بار بار اے گپا وتی ہر بیانا اے گپا کئیں، پروگرام آئیں توکا اے گپا کئیں۔ یقین بکنے، مات و پت ناراض بباں، مات و پتے راضی کنگ گرانیں، لیکن اللہ راضی کنگ آسانیں۔ بیا اللہ راضی بکن، اللہ ءِ حقا را ادا بکن، بندہ ءِ حقانا ادا بکن، اللہ ءِ کرا بیا معافی بلوٹ۔ اللہ گوشی درسانی راضی کنگ گرانیں، منی راضی کنگ آسانیں۔ بیا منا راضی بکن۔ قرآن کریمہ فرمائیں، ظہر الفساد فی البر والبحر۔ اللہ رب العالمین زمین ءِ توکے فسادانا پیدا کن، خرابیانا پیدا کن، جنگ و جدالانا پیدا کن، قتل و قتالانا پیدا کن، علاقانی توکے امن و امانانا خراب کن۔ امن، ہر جاگہ مردم پریشاناں کہ علاقانی توکا بے سکونی، امن و امان نیں۔ کیا آرتا؟ اللہ، بیا اللہ ءِ دیما رجوع بکن۔ منی محترمیں دوستاں، کدی ما دریائے گلا کناں، ما ایگنی دریائے گلا کناں، مارا کاروبار نیلاں۔ اللہ فرمائنی، بما کسبت ایدی الناس، الا گلا دریا والے مکاں، گلا دریا والانی مکاں، وتی جلدے گلا بکاں۔ تو کاروبار کنگائے، کاروبار تا چنچو زکات کشتا، کاروبار کنگائے، پیسہ کمائینگائے، چنچو صدقہ و خیرات کتا، کاروبار کنگائے بارڈرانی سرا، وتی اللہ را چنچو راضی کتا اور چنچو ناراض کتا۔ ہاں، مرچی ما گلا کناں، اے بوگائیں، آ بوگائیں۔ نا، اللہ فرمائنی، ظہر الفساد فی البر والبحر، اے زمین خرابی، زمین اے جنگ، اے قتل و قتال، اے پریشانی، اے بیماری، اے مصیبت، اے وبال، اے جنجال، اے لوگانی توکے ناچاکی درو پیداک بوگاں۔ پرچا؟ بما کسبت ایدی الناس، اے تئی جندے دستانی کمائینتگیناں۔ ہاں، گناہ مکن، گناہ چہ وتارا بدار۔ کجام بھی گناہ بہ بی، گناہ چاہے کسائینی بہ بی، چاہے مزائینی بہ بی۔ یقین بکنے، انچو گندے ما بار بار مثال دیاں کہ برو مزدوری بکن، ہاں، مرچی 1000 کلدار رسی، 500 کلدار بوار، 500 ایر بکن۔ دومی روچا برو پدا مزدوری بکن، 1000 کلدار رسی، 500 بوار، 500 ایر بکن۔ قطرہ قطرے سے کیا بنتا ہے بھائی؟ زورے گواں بوشے، قطرہ قطرے سے کیا بنتا ہے؟ دریا بنتا ہے۔ گڑا ہمے وڑا تھنا آؤد دریا نہیں بنتا ہے، دریا یہاں بھی بنے گا جب آپ گناہ کریں گے۔ ہاں، دریا ادا بھی بنی، تو کسانی گناہ کنے، تو گناہ را ہچ نہ سمجھگا ئے، ماتے دلا پروشگا ئے، پتارا پریشان کنگا ئے، براتارا پریشان کنگا ئے، علاقہ والاں پریشان کنگا ئے، ہمسائگاں پریشان کنگا ئے، نمازا چی دورے، زکات نہ دیگا ئے، صدقہ و خیرات نہ کنے، روچگے زمانہ کے روچگ نہ دارے، کجام گناہ ناما بگیری؟ تو گوشے ہچی نہیں؟ نا، ہچی، تو ہچی نہ سمجھگا ئے۔ ہاں، گناہ ہمیں گندے تو قطرہ قطرے سے دریا بنتا ہے نا۔ تھنا اے مثال پہ تئی پیسہ واسطہ نہیں، پہ آپ واسطہ نہیں، زر و کلدار واسطہ نہیں، سور و نقرہ جمع کنگ واسطہ نہیں، اے گناہ بھی واسطہ ہیں۔ وہدے کہ تو گناہ کنے، گڑا ہمیں گناہ چی دریائے جوڑ بی تئی دلے توکا۔ ہاں، دل وہدے کہ گناہ دریائے توکا بک وانا، خدا قسمیں، گڑا اللہ ترا چی توبہ توفیق پچ گیتے۔ تو ہر کارے کنے تو شما شر کنگا ہوں۔ ہاں، بروتانا تاب دیے، من شر کنگا ہوں۔ پرچا؟ پرچا کہ اللہ تئی کرا گناہ کنگ وجہ چی، تئی کرا چی توبہ توفیق را پچ گتا۔ ہاں، من گوشگا اتوں، مستریں طاقت خدا ئیگیں، مستریں طاقت خدا ءِ غضب ئیگیں، خدا ءِ غصہ ئیگیں۔ اللہ ءِ نبی فرمائیں، ان الصدقۃ لتطفئ غضب الرب، صدقہ و خیرات اللہ رب العالمین ءِ غضب و غصہ را داریت۔ صدقہ چے کبھی؟ صدقہ مستریں کار چی؟ صدقہ تنا ترا جہنم ءِ آسا چی نہ بچارینی۔ ہاں، اللہ اکبر۔ اللہ ءِ نبی دگہ جاگہ فرمائیں، السخی قریب من اللہ، قریب من الناس۔ سخی وہدے کہ صدقہ و خیرات کاں، مال زکات را وہدے کہ کشتیں، گڑا آ اللہ ءِ بھی قریب بی، مردمانی بھی قریب بی۔ مردم گوشاں ماشاءاللہ، شریں مردمے۔ اللہ ترا جزائے خیر بداں، تو منا ماہی راشن داتاں۔ اللہ ترا جزائے خیر بداں، تو منا عید گد و پچ داتاں۔ مردم گلیں، انسان کہ زمینا ترا چی گل بی بی، ترا چی وش و راضی بی بی۔ خدا ءِ قسمیں، منبر سرا نشتگوں، اللہ ترا چی راضی بیتی۔ یقین بکنے، کے راضی بی بھئی؟ زمین سرا انسان ترا چی راضی بباں، اللہ ترا چی راضی بیتی۔ یعنی انسان تو ناراض کو، اللہ ناراض بیتی۔ اور واجہ فرمائے، بخیل بعید من اللہ، بعید من الناس۔ آ کہ بخیلی، آ اللہ چی بھی دوریں، آ مردماں چی بھی دوریں۔ اے ڈے نریں شومے، اے بلائیں کنجوسی، اے کھٹ کنجوسی۔ ہاں، ما کراچی یا رندے شتاں، مارا مشین گونا بنائینگا۔ گڑا لیاری والے آن وتی اندازے گپے نا۔ گڑا ما چرچو غریبی پچ پچ کائیں، ورگ ٹیمبیں۔ گڑا مو تو ورگ وارتا۔ شی نا یار، اے منی جو استادی نا، اے کھٹ ماری، کھٹ ماری۔ بدان چو کہ مار گندے کس، ہر کسرا ڈنگ جن، کسرا نیلی نا۔ آوشی منی استاد بھی انچی ماری گوشی کر کپتگ۔ گوشی نا وات وا نا، منا را وارنی۔ ہمے روچے پیساں کہ منا روزانہ کہ 1000 کلدار دا، گوشی وتی زراں چی برو نان بور۔ ہاں؟ تو اے بخیلی یلہ دے، کنجوسی یلہ دے، اللہ ءِ راہ بدے، اللہ تی درا را پچ کن۔ اے من نہ گوشاں، بیا قرآن ءَ را بچار۔ اللہ رب العالمین سورۃ السبا ءِ توکا فرمائنی کہ وما انفقتم من شیء، ہر چیزی تو اللہ ءِ راہ خرچ بکنے، کلداری دیے، زری دیے، یک مسکینیارا، غریبیارا آرتی دا، غریبیارا دانی دا، شکر دا، یا غریب و بزگیارا عید واسطہ گد و پوشاک دا۔ اللہ ءِ نبی فرمائیں، ایما مسلم، کسا مسلما کساہ اللہ من خضر الجنہ۔ تو کجام بھی مسلمانے ءَ را خوشیانی ٹیما عید ءِ موقع جوڑے گد و پچ بدیے، اللہ رب العالمین ترا را جنت ءِ توکا سبزیں گد و پوشاک گورا دنتے۔ تھنا اے نہ، اللہ ءِ نبیا فرمائیں، ایما مسلم اطعم مسلما، کجام بھی مسلمانے دومی مسلمانیں براتا را ورگ بداں، دو ٹیمے ورگ بداں، ما آئی راشنانا بگیت و بداں، اطعمہ اللہ من ثمار الجنہ، اللہ رب العالمین اے عطا کنوکا را، اے دیوکا را، اے صدقہ و خیرات کنوکا را جنت ءِ پل و فروٹانا وارینیتے۔ ہاں، اللہ اکبر۔ واجہ فرمائیں، ایما مسلم سقا مسلما، کجام بھی مردمے، کجام بھی مسلمانے، یک مسلمانے ءَ را تنے حالتا گلاسے آپ بوارینیتے، ہاں، گلاسے شیر بوارینی، اللہ رب العالمین آئی ءَ را جنت ءِ نہراں چے ورگ وارینیتے۔ جنت ءِ نہر، اللہ اکبر، چار نہر، آپ ءِ، ہاں، شیر ءِ، بینگ ءِ، شراب ءِ، طہور ءِ، اے نہراں چے اللہ تبارک و تعالی آئی ءَ را وارینیتے۔ اللہ فرمائنی، وما انفقتم من شیء، عطا بکن، خرچ بکن کجام بھی مسلمانے اللہ ءِ رضا ءِ خاطرا، رائگان نہ روگائیں، ضائع نہ بوگائیں۔ رب العالمین فرمائنی، فهو یخلفہ، اللہ رب العالمین تئی عطا کنگ ءِ پشتا ترا دگہ عطا کن۔ فهو یخلفہ، یخلفہ معنی پیچھے آنا، یعنی تئی کلدار شو، کلدار پشتا 10 کلدار پیدا کی، 10 شو، اللہ 100 را پشتا کن، 100 کلدار دیے، اللہ 1000 داں۔ ہاں، بلے اے نہ کہ تو داتن و انتظار کنے، اللہ منا کدی داں۔ انتظار مکن، اللہ را بدے، بیال کن، بچار، اللہ ترا انچو داں، انچو عطا کن، تو وت حیران بے۔ فهو یخلفہ۔ پرچا؟ واللہ خیر الرازقین۔ بہترین رزق دیوکائیں بھئی اللہ ایں۔ اور بچار اللہ ءِ چندے صفاتاں۔ انچو کہ گوستگیں جمعہ من شمئے دیما گو، اللہ ءِ یک صفتے اللہ الصمد، اللہ بے نیاز ایں، اللہ ورگا چی بے نیاز، اللہ پوشگا چی بے نیاز، آپ ءِ ورگا چی بے نیاز، جن و چکاں چی بے نیاز، کائنات ءِ ہر چیزا، ہر مخلوقا چی اللہ رب العالمین بے نیاز ایں ذاتے۔ بالکل ہمے وڑا اللہ ءِ دو صفت، یکے رازق، یکے رزاق۔ چی بھائی؟ یکے رازق، رازق ءِ معنی رزق دینے والا۔ دوئیناں توکا فرق ہے۔ یعنی لہتے مردم عبدالرازق، عبدالرزاق، دوئیں لفظانی توکا فرق ہے۔ رازق معنی رزق دینے والا اور رزاق معنی بہت زیادہ رزق دینے والا۔ رازق دینے والا، رزاق بہت زیادہ دینے والا۔ نو اللہ پاک ءَ وتی صفت رازق عطا کنگ انسان ءِ توکا مان کتا۔ انسان وہدے کہ دومی مسلمان ءِ خیال ءَ داری، دومی مسلمان ءَ را عطا کنتیں، گڑا اللہ رب العالمین فرمائنی، اشیا منی صفت وتی جسم ءِ توکا مان کو۔ اے عطا کنگ ءِ صفت اللہ ئیگا، تو اے صفت ءَ را کہ وتی جسم ءِ توکا مان کو، وتی عادت ءِ توکا مان کو، اللہ فرمائنی، واللہ خیر الرازقین، اللہ بہترین رزق دیوکے، رازقین، بہترین رزق دیوکے۔ تو دنیا دیے، چی مطلب؟ اللہ ترا بہتر عطا کن۔ تو عطا کنے، اللہ ترا شتر عطا کن۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ زمانہ ءَ یک مردے استا، ثعلبہ آئی ناما، ثعلبہ۔ ظاہرا مسلمان یا، بلے دل ءِ حال اللہ را معلومی، منافق اگہ مسلمانے۔ واجہ ءِ کرا اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم را گوشتی، یا رسول اللہ، اللہ ءِ کرا دعا بکن کہ اللہ منا مالدار ببنائینی۔ پرچا آئی ءَ زانت کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم یکے واسطہ کہ نیک دعائی بکن، گڑا اللہ رب العالمین فوراً اللہ ءِ نبی ءِ دعا را چونکا بھئی قبول فرمائنتی۔ نبی ءِ دعا مستجابی، مستجاب، مستجاب معنی فوراً قبول بی، مستجاب الدعوات۔ گڑا اللہ ءِ نبی ءَ آئی ءَ را گو، اے ثعلبہ، زاناں منی طور و طریقہ ترا دوست نہ بوگا ایں؟ واجہ فرمائینت، اے ثعلبہ، خدائے قسم ایں، اگر من محمد بلوٹیں، اے مدینہ ءِ ہمینچو کوہاں اللہ اشانا سہر بنائینی اور من دیما بیں، اے سہر ءِ کوہ منی پشتا بنتیں۔ منی طریقہ ترا دوست نہ بی؟ ثعلبہ ہچ نہ گو، شو۔ دومی رندا پدا آتک۔ پدا دگہ روچی آتک۔ اللہ نبی دعا بکن۔ واجہ پدا انچو گو۔ پدا سیمی بارا پدا آتک۔ گڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم دستانا چست کو، نبوت دست اللہ دربارا چست بوتاں۔ اللہ نبیا دعا فرمائیں، اللہ پاک ثعلبہ آرا پسے دولتاں چی مالا مال کو۔ 10، 20، اینچو پس نیاتاں، باز پس۔ جیسا کہ بگو 40، 50، 60، 70، روان کا دیما۔ اللہ رب العالمین ثعلبہ را پسے دولتا چی مالا مال بنائیں۔ ہمینچو پس اللہ پاک عطا کو کہ چارینگا وہدی کہ پسانی شو، ظہر عصر نماز تن واجہ کرات، باقی نمازاں ڈنا، مغرب عشاء فجر گون نیا۔ پس بڑان بوتا۔ آہستہ آہستہ مدینہ چی ڈن شو پسے چارینگے واسطہ۔ پنچ ٹیمے نمازاں نیت۔ واجہ کرا صرف جمعہ نماز واسطہ، جمعہ نمازی ونت۔ اولی سرا سے نماز شو، پدا پنچ نماز شو۔ پس زیادہ بوانا، پسانی چارینگا، پسانی دوشگا، گرودارا انچو مصروفیں، زاریں لاستیں شنک و انچی باں وت ماتا نمچاں۔ ہاں، آ دارگ لوٹاں۔ ٹیم لگی نا، نو انچو پساں، انچو شنکو کہ پیداک بی بی، ظاہر ہے کہ آ دارگ لوٹاں نا، سنبھالگ لوٹاں۔ ثعلبہ کم کم دوریں اللہ نبی آچی، مسجد آچی، او مسلماناں گوش بدارے، مسجد آچی دورا، نماز آچی دورا۔ اچانک اللہ رب العالمین نبیا صحابانا جست کو، اے منی صحاباں، من ثعلبہ را نگندگا اوں، کجائیں؟ اور ثعلبہ ءِ لستیں رشتہ دار اتاں، عزیز و اقارب اتاں۔ آں گو واجہ ثعلبہ ءِ پس سک بازاں، دوریں مدینہ ءَ چہ کوہ ءِ نیمگائیں، ہمے واسطہ جمعہ ءِ نماز ءَ بھی آتک نہ کن۔ اے گپ ءِ گوشگا شہ اللہ امتحان گی، اللہ کدی داں امتحان گی، کدی پچ گی امتحان گی۔ ہاں، بلے انسان ہمائیں کہ آئی توکا احساس بہ بی کہ اللہ منا امتحان گرگائیں، اللہ منا امتحان گرگائیں، اللہ کدی پچ گرگائیں، کدی دیگائیں۔ یہ امتحان کی بارے من دیگا ہوں، منی شکر ادا کاں انا، من پچ گتا، بارے منی نیمگا رجوع کاں یا کہ انا۔ اللہ رب العالمین ہمیں ٹیمبا سورہ توبہ آیتانا نازل فرمائیں۔ اللہ فرمائیں، خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا۔ اے منی پاکیں پیغمبر صلی اللہ علیہ وسلم، اے مردمانی کرا زکات پچ بگر، زکات پچ گرگا بعد زکاتانی ذریعہ آنی مال بھی پاک باں اور آنی جسم بھی پاک باں، اور زکات دیگے وجہ تو اے محمد آنی واسطہ نیک دعائی کنے۔ اللہ رب العالمین وتی رحمتانا، برکتانا، زکات دیوکانی سرا، صدقہ و خیرات کنوکانی سرا نازل فرمائنی۔ اللہ حکم دا، زکات بگر اشاں چی۔ گڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم دو صحابی دیم the کہ بروے شما فلاں علاقہ، ہر کسا پس زیادہ ہستیں آنی زکاتاں بگرے و بیارے۔ نو واجہ پدا اشانا گو کہ بچار مال توکا سے قسم بی، یکی اعلیٰ، یکی اوسط، متوسط، یکی ادنیٰ۔ اعلیٰ ہمائیں کہ درساں چی شتر و بہتریں، اور متوسط ہمائیں کہ درمیانی مالے بہ بی، اور ادنیٰ ہمائیں کہ کمترینی بہ بی۔ گڑا اللہ نبی فرمائیں، بچارے اگر یک مالکے کرا یک انچیں پسے کہ آ شریا پزوریں اور مالکا را دوست بی، آ پسارا مزور زکات واسطہ۔ اور انچیں پسے کہ مریالے کل اردو والا نیا، ہاں، آئی پوست گوں ہڈاں لچتا، گوشت ذات مان نی، اشیا بھی مزورے۔ ہما درمیانی پسے ہمائی را بزورے۔ گڑا اے صحابی شتا۔ اے روان روان مردمانی کرا زکات گران اتاں، ثعلبہ کرا اتکاں۔ ثعلبہ وہدے کہ ہمے گپا را اشکناں، گوشتی کہ اے و جزیہ اے، اے و ٹیکس اے، اے و کافراں چی گرگ بی، ما و مسلمانے اوں، چونی اللہ نبی شمارا منی کرا دیم داتا؟ شما چو کنے، یک برے بروے دیمے مردماں چی زکات بگرے، منی کرا رندا بیائے۔ منی کرا اے بزاں دیگی نہیں۔ ہاں نا، کدی نہ تو روے یکے کرا، یکے سور بوگا بیچارگے، ہاں، یکے کرا اوشی منی تعاون بکن، غریبی مردمی ہوں۔ برو پلانیا بگر، ما رندا دئی۔ اب بزاں دیگی نہیں، پتہ نیا ایشی کرا نہ داں۔ اے گندے اوشی برو پلانیا بگر، ما رندا دئی نا، بزاں کش دیگی نہیں، دیگی انو بدئی نا۔ 1000 دیے، 2000 دیے، 5000 دیے، اما نام دیگی گون و بدے۔ ہاں، گون نے، بگو انو منا گون نے، ما رندا منا پیسہ گون بی، باندا بیا ترا دئین۔ ای گڑا گپ نا، تو چہ برو پلانیا بگر، ما رندا دئین، بزاں کہ نہ داں۔ ثعلبہ گو برو، آہاں بگرے، ما مئی نمبر رندا کہتے ہیں۔ اللہ اکبر۔ بنو سلیم یک شخصے استا۔ اے دوئیں اللہ نبی قاصد وہدے کہ ہمائی کرا شتاں، اللہ اکبر، آیا کہ اللہ نبی فرمان را اشکو، اللہ رب العالمین قرآن اے آیتا را اشکو، فوراً آئی ہما پس کہ شتر و بہترا، یعنی اعلائیں پس، بہتریں پاچن، آئی در کو دگشی برو اش اللہ نبی بدے۔ اور قاصداں گو کہ اللہ نبی گوشتا، اے وڑیں پس مزورے۔ اشیا چی کمو متوسطیں درجہ، دومی نمبر پسا بدے۔ اشیا گو انا، ما وتی خوشیا چی اللہ نبی قاصد دیرے مئے کرا نیاتکگاں۔ مرچی بچار محبتا۔ ہاں، بچار محبتا۔ او کہنے پشت والا ہاں، نوکلات والا ہاں، زرگپت والا ہاں، ہر جاگہ شما اتکگے، اللہ رب العالمین شمے عمر و زندگیاں توکا برکت مان بکا۔ بگوشے آمین۔ ابھی وتی واسطہ و آمین بگوشے نا۔ شما تک وتی واسطہ بھی آمین نہ گوشے ہو۔ اگر منی واسطہ نہ گوشے، خیر ہیں، میں مات و پت گوشگا ہاں، بلے شما وتی واسطہ بگوشے، اللہ شمے عمر و زندگیاں توکا برکت مان بکن۔ ہاں۔ تو ما چے گوشگا تو؟ آئی محبتا بچار اللہ نبی گوما۔ گوشتی اللہ نبی قاصد دیریں نیاتکا۔ مرچی کہ اتکا، ما وتی خوشیا چی اے بہتریں، شتریں پاچنا بروے اللہ نبی را بدیے۔ ما اللہ رضا خاطر دیگا ہوں۔ خوشیا چی داتن؟ ادا چی گپ یاد آت؟ اللہ نبی فرمائیں، العلماء ورثۃ الانبیاء۔ عالم کئی وارثاں بھئی؟ نبیانی۔ کئی وارثاں؟ زورے گوان بوشے، کئی وارثاں؟ پرچا؟ پرچا کہ اللہ نبی محراب آرا، ای محراب ملا نہیں، ای مصلا ملا نہیں، ملا یک نمونہ ای، عالم یک نمونہ ای۔ ادا اشتاتا نماز وائیں، خدائے قسم، ای محراب، ای مصلا محمد رسول اللہ گا۔ بگوشے سبحان اللہ۔ ہاں، اے ملا نہیں، اے ممبر، اے محمد رسول اللہ گیں۔ اے ہمائی وارثاں، عالم، اشانی عزتا بکاں، اشانی احتراما بکاں۔ ہاں، یقین بکنے، ہما روچا مردم کہ عالمانی عزتا کہ نہ کناں، عالمانی عزتانی دلا چی در کے، خدائے قسمیں، اللہ نبی یک حدیث منی دیما گوز، وہدے کہ یک مردم عالم عزتا مکاں، عالم بے عزتیا بکاں، عالم توہینا بکاں، خدائے قسمیں مرگ ٹیمبا یہ کلمہ نصیب نہ بیتے۔ یہ اللہ نبی حدیثی۔ ہاں، یا وائی فیرنگ نہیں۔ اے منی بیان ریکارڈ بوگا ہیں۔ الحمدللہ، اے بیان عالم بھی گوش داراں۔ ہاں، عوام ویسے بھی گوش داراں نا۔ اے ما ہوائی فیرنگ کنگا نہ ہوں۔ اے اللہ نبی حدیثی شمارا من گو۔ بچار صحابہ، ہاں، اللہ نبی گوما چنچو محبت کتا۔ بچار تابعینا کہ ہاں صحابانی گوما چنچو محبت کتا۔ بچار تبع تابعینا کہ ہاں تابعینانی گوما چنچو محبت کتا۔ بچار ولی اللہ کہ ہاں تبع تابعینانی گوما چنچو محبت کتا۔ اور بچار جلے مردماں، عالماں بچار، مفتیاں بچار کہ آ ولی اللہ نی گوما چنچو محبت کنگا ہاں۔ دیندارانی گوما محبت بکنے، اللہ شمے گوما محبت کنتے۔ قرآن والانی گوما محبت بکنے، اللہ شمے گوما محبت کنتے۔ ہاں، حافظ گوما محبت بکن، اللہ تئی گوما محبت کنتے۔ مسجد گوما محبت بکن، پرچا اے درو شعائر اللہ ہاں۔ اے زمین سرا اللہ نشانیاں۔ اے عالم، اے حافظ، اے مفتی، اے مسجد، اے مدرسہ، اے مکتب، اے قرآن جاگہ، اے درو کئی نشانیاں بھئی؟ شعائر اللہ، اللہ نشانیاں۔ آئی محبت ءَ بچار۔ گوشتے اللہ نبی قاصد اینچو روچ ءَ بعد اتکا، لہذا اے پس شتریں، برو ایشا اللہ نبی کرا پیش بکن۔ خدا قسم، من وتی دل خوشیا چی داتا۔ اے ہمیں راہ چہ پیداک اتاں نا، ثعلبہ یلہ نہ دیاں۔ آ قاصد بھی عجیبی مردم اتاں۔ ہاں، بیچارگ نہ سمجھے نا۔ گوشتی برو پدا دئیں، پدا دئیں بزاں کہ نہ داں۔ بلے قاصد ہاں ثعلبہ را یلہ نہ دا، پدا اتکاں ثعلبہ کرا۔ ثعلبہ چارے پو یلہ نہ دیگا ہاں۔ گوشتی ما چٹی را پیش بدارے۔ ہاں؟ چٹی پیش داشت، نو وانگا لگے، چی وا ٹیکسی۔ پرچا؟ مال محبت آئی دلے توکا پترتگا۔ اللہ نبیا فرمائیں، اے حدیث، ہاں، درسیں کتابانی توکا، یہاں تک کہ فضائل اعمال توکا بھی شیخ زکریا رحمت اللہ علیہ لکھتا، وہدے کہ مال محبت انسان دلے توکا جاگہ کاں، دین محبت در کیتیں۔ دین محبت در کیت۔ حضرت نوح علیہ الصلوۃ والسلام وتی چکان نصیحت کو، حام، سام، یافث، اشان نصیحت کو کہ دنیا محبت دلارا جاگہ مدیے۔ ہاں، حضرت نوح فرمائیں، اے من چکا مارو چہ دنیا محبت دلے توکا کہ دین محبت در کے، خدائے محبت در کے، نماز محبت در کے۔ ما مرچی بچاراں، رمضان چہ بعد چنچو نمازیاں۔ ہاں، او دا سہرانیا منی پتے مسیتیں، اے فجرا سے کساں۔ بلائے مسیت بددعائی نہ دا۔ ہاں۔ اے چے مال محبت پیدا کی، دین محبت روگائیں۔ ہاں، واجہ فرمائیں، آ یہ رد ہے، آ حدیثہ، دیگہ جمعہ انشاءاللہ۔ تو ثعلبہ کرا اتکاں، گوشتی کہ پدا اتکے شما، اے ٹیکس و کافراں چہ گراں۔ گوشتی کہ بروے، ما غور و فکر کئیں چاریں، باریں اگر اللہ منا توفیق دا، گڑا ما دئیں۔ اللہ توفیق دا، گڑا ما دئیں۔ اے قاصد بیچارگ ہما پس کہ ہما قبیلہ بنو سلیم مردک داتگا تاں وتی خوشیا چی، ہمیشی زرتاں شتاں اللہ نبی کرا۔ اے دگہ مردماں ہم داتگا۔ ہاں، اللہ نبی فراست آرا بچار، سمجھداری آرا بچار، اور اللہ نیمگا چی وحی آ بچار، اللہ نبی عقل مندی آرا بچار۔ پیدا کن قاصد دور آ چی۔ واجہ صحابہ درمیان چو نشتہ نا، واجہ صحابہ چو دیما ہاں۔ اللہ اکبر۔ اللہ نبی وہدے کہ آ دوئیں قاصداناں دی نیتکگاں انگا واجہ کرا حالی نداتا۔ واجہ فرمائیں، یا وی ثعلبہ، یا وی ثعلبہ، یا وی ثعلبہ۔ سے رندا واجہ فرمائیں، واجہ فرمائیں، اے ثعلبہ، تو وترا ہلاک و برباد کو۔ انگا واجہ کرا نیتکگا تاں حالی نداتگا، پیسرا واجہ گو۔ وہدے کہ قاصد اتکاں اللہ نبی کرا، واجہ را حالی دا، صحاباں بھی گپانا اشکو۔ ہاں، اللہ پاکا فوراً قرآن کریم سورہ توبہ اے دگہ آیتانا نازل فرمائیں۔ نو آ ٹیمبا ثعلبہ اللہ نبی گما وعدہ کو، گوشتی، اللہ نبی، اگر اللہ منا مال بداں، ما اللہ راہ زکاتانا کشیں، صدقہ و خیرات کئیں، وعدہ کو۔ قرآن فرمائیں، ومنهم من عاهد الله لئن آتانا من فضله لنصدقن ولنكونن من الصالحين۔ وعدہ کو اللہ کرا، اللہ گوشگائیں، اے منی پاکیں پیغمبر، یک مردے انچیں آ کہ آیا گو اگر اللہ منا مالدار بہ بنائینی، سور و نگرانی مالک بہ بنائینی، پسانی مالک بہ بنائینی، گڑا ما اللہ واسطہ مالانی زکات کشی۔ اے آئی وعدہ کو، چونکہ اللہ صفت ہے، شمئے ٹیم روگا ہیں، بل رمضان نو ناری و نیست نا۔ ہاں، اللہ فرمائیں، ربنا انک جامع الناس لیوم لا ریب فیہ۔ اللہ فرمائنی، ما رب اوں، شمارا درسین ہما قیامتا یک جاگہ کئیں، ہما قیامت آئے توکا شک و شبہ نیں۔ پدا قرآن کریم فرمائیں، ان اللہ لا یخلف المیعاد، من اللہ ہما اوں کہ وعدہ خلافی نہ کئیں۔ اللہ کہیں بھی وعدہ خلافی نہ کئیں۔ ہاں، اے سورہ آل عمران ءِ شروعات آیت ایں۔ سورہ آل عمران ءِ آخری رکوع ءَ چہ پیسر اللہ فرمائنی، ربنا، مسلمانی دعا کناں، ربنا وآتنا ما وعدتنا علی رسلک ولا تخزنا یوم القیامہ۔ اے الہ العالمین، مئے گوما وعدہ بکن، ہما وعدہ کہ تو رسولانی گوما کتا، مئے ہما وعدہ را پورا بکن۔ پرچا؟ انک لا تخلف المیعاد، تو وعدہ خلافی نہ کنے۔ اے اللہ ءِ صفت ایں، اللہ وعدہ خلافی نہ کن۔ اور اے ثعلبہ اللہ ءِ گوما وعدہ کو، گوشتی کہ منا وعدہ ایں، تو منا مال بدیے، من وتی مالانی زکات کشی، پس بدیے، پسانی زکات کشی۔ بلے اللہ ءِ قرآن فرمائیں، فلما آتاهم من فضله، او کنے پشت والا، او شہی تمپ والا، بچارے اللہ ءِ قربان بباں، قرآن ءِ قربان بباں، انچیں لفظ آرتگی جاگہ ہر مسلمان آیارا سمجھی۔ اللہ فرمائنی ما وہدے کہ آیارا مال و دولت عطا فرمائیں، چے کنگائیں؟ بخلوا به۔ بخیل چیا را گوشاں بھائی؟ کنجوس ءَ را نا، بخیل۔ اللہ فرمائنی، بخلوا به، پھر وہ کنجوسی کرنے لگے، پھر وہ بخل کرنے لگے، وعدہ وتی بیال کو۔ نو اللہ فرمائیں، فأعقبهم نفاقا في قلوبهم، ہما وعدہ خلافی وجہ، من منافقتا آئیے دل توکا راسخ کت و جمائیں۔ انچو کہ یک برتنی توکا نا آپ مان بکن، آپارا پدا فریجا بکن، سجیں شپا فریج چالو بی بی، صحبا تک آ آپ چی بی بھئی؟ زورے گوما چی بی؟ برف بی نا۔ اے اللہ ءِ گوما کہ چہ وعدہ خلافی کنا، اللہ گوشی منافقت ما، اے و پیسرا ایشی دلے توکا۔ ہما ٹیما کہ وعدہ کو، اللہ گوشی پیسرا منافقت دلے توکا۔ اگر توبہ بکتیں شر، بلے نو منی گوما کہ وعدہ کو، وعدہ خلافی کو، وعدہ خلافی کنگے وجہ، اے منافقت چو برفے پیما ایشی دلے توکا جمت۔ نو اللہ فرمائنی، ألم يعلموا، آیا اے نزانتے کہ أن الله يعلم سرهم ونجواهم، ہما گپے کہ ظاہرا کنگائیں، ہما گپے کہ چیر دیگائیں، اللہ، وأن الله علام الغيوب، اللہ غیب گپاں زان۔ سزا ہا بچار۔ رشتہ دار نشتگ اتاں، شتاں ثعلبہ یال دا۔ گوشی، اللہ تئی واسطہ قرآن آیت دیم داتا۔ اور آ عرب اتاں، قرآن ڈائریکٹ سمجھنا چے گوشگا۔ نو فریاد کنگا لگے۔ پس و مسی زو لاستیں ہو میدان بوات کو واجہ کرا۔ ہاں؟ یہ مگرمچھ کے آنسو بہانے لگے۔ نو ہما دروگیں بس ارساں ریچگائیں۔ منا معاف بکن۔ منی مالانا بزورے، زراں بزورے، کلداراں بزورے، اے پسانا بزورے۔ اللہ نبی گو انا۔ اللہ پاکا تئی مال زورگ منع کتا۔ گوش دارے، کیا منع کتا بھئی؟ اللہ گوشتا، اے محمد، اے ثعلبہ پکا منافقی۔ اینو اگر کہ وتی ہمینچو ارس ریچی بریچی، بلے چاہے رشی تر بباں، بلے چاہے گودے تر بباں ارسا چی، مزوری چے مالا۔ واجہ گو اللہ منع کتا من نزورین۔ وتی سرا چو شیطان پیما آگ پر ریچگا لگے۔ بہرحال محروم بوشو۔ واجہ وفات کو، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ زمانہ ات، پدا اے میدان بوا۔ گوشتی واجہ نزرتگاں، حضرت صدیق اکبر نرم دلی بلکہ زوریتی۔ حضرت صدیق اکبر گو، وہدی کہ محمد نزرتگاں من صدیق کہوں کہ تی زکات نہ بزوری۔ برو، محروم بو۔ چلتے چلتے صدیق اکبر بھی وفات کا رضی اللہ تعالی عنہ۔ حضرت عمر بن خطاب زمانہ ات، عمر بن خطاب زمانہ پدا ایشا مالانا زرت ات، پدا گروگا لگے، گوشتی منی مالانا بزور، ما سک بزگوں۔ ہاں؟ حضرت عمر گو کہ حضرت صدیق نزرتگاں، ہاں؟ واجہ نزرتگاں، اللہ نزرتگاں، من عمر کہوں کہ تی زکاتانا بزوری، برو تو مردود ہے۔ مال، ہاں، الان زکات لوٹگاں، زکات بدے۔ خدائے قسمیں، اللہ زکات ندیوکارا، آئیے پیسہ انچیں جاگہ یا چی کشی، آئیے سر توار بکن کل بلوچانی۔ حضرت عثمان زمانہ ات، پدا میدان پیدا کے۔ نو زان کہ ما غلط کتا نا؟ ہاں، بلے نو ہما پسے ہما پستانا چی وہدے کہ شیر کے در کہاں دوبارہ ہمیں راہ چی رواں۔ پسے بلکہ دپا چی بوا، بلے ہمیں راہ چی دوبارہ شیر نہ رو۔ حضرت عثمان زمانہ ات، حضرت عثمان فرمائیں کہ حضرت عمر نزرتاں، حضرت ابو بکر نزرتاں، واجہ نزرتاں، اللہ نزرتاں، من عثمان کے ہوں کہ تئی مالا نہ بزوری۔ یک عالمے فرمائنگا، حضرت عثمان زمانہ ہا، امو اور مردماں بو کہ ایشرا ما کانڈ کناں۔ آ عالم گوشگا، وہدے کہ ایشرا قبر توکا مان کو، قبرا چو اسپرنگ پیما ایشرا چنڈت و ڈنا دور دا۔ گویا کہ زمین گو ترا عثمان نزو، ترا عمر نزو، ترا صدیق اکبر نزو، ترا محمد نزو، ترا خدا نزو، ما ہما خدائے مخلوق ترا کجا چی بزوری؟ یہاں تک کہ فرمائیں تھے کہ ایشرا دریائے توکا مان کنگ بو، دریائے آپا بھی ڈنا چنڈے۔ اور یہاں تک کہ ایشرا یلہ دیگ بو، ہما بلائیں بلائیں کہ مرگ استاں، ہما ڈونڈوار، ہمانا آ یلہ بوتاں، آیا ایشی کم کم ایشی گوشتارا وارت و، ہاں، نوشت، ہمے وڑا ذلیل و رسوا بو دنیا توکا۔ پرچا؟ اے ہمائیں کہ اللہ پاکا مال دا، اللہ گما وعدہ کو، یا اللہ تو منا عطا بکن۔ ادا گروگائیں، اللہ منا بدے، اللہ شما تر دائیں تو منی راہا بدے۔ ہاں، انفق، انفق علیک، تو اللہ راہ بدے، اللہ تئی سرا خرچ کن۔ ہاں، اے زکات ندیوکے بلائیں رسوائی۔ اے جلال الدین گپ نیا تا ما شمے کرا بیان کتم۔ بروے سورہ توبہ 10می جز آیتانا بچارے، پوریں واقعہ لکھتا۔ اللہ رب العالمین شمارا اے نصیحتانی سرا عمل کنگے توفیق بداں۔ ما شمے 10 منٹ زیادہ بو، منا پہل بکنے، چونکہ واقعہ انچینیا، موضوع انچینیا۔ رب العالمین منا شمارا عمل توفیق بداں۔ اللہ رب العالمین شمے درسینانی آہگاں، نندگاں وتی بارگاہ قبول بفرمائنی۔ وما علینا الا البلاغ المبین۔